43، 50 پورو ڪر، 50 پورو ڪر، 50 ڦيرا پورا. اڙي 50 ڇا جا ڦيرا پورا ڪيان؟ ڇا ڪايو اٿئي؟ مسئلو ڇا آهي؟ تون هيڏي ٿو وڃين، هيڏي ٿو وڃين، واش روم به بند آ، هليو وڃ نه، ڪير ٿو جهلئي؟ اها تڪليف ناهي، تڪليف ٻي آ. ٻي تڪليف آ؟ ها. ڪهڙي تڪليف آ؟ جنهن ماڻهوء کان مون 5 رپيا ورتا هوندا، اهو چوندو مون کي واپس ڪر نه. 5 رپيا؟ ها. 5 رپيا مون وٽ پيا آهن، ڊينگلا اچي ته هڻي ته. اڙي اهي نه، 5 رپيا نه. باقي ڪهڙا؟ بابا اهو همراهه هڪڙي جو لک رپيا آهي مون ڏي پورو لک رپيا. تو ڏي لک رپيا؟ هڪڙي تاريخ، ٻي تاريخ، ٽين تاريخ، چوٿين تاريخ، پنجين تاريخ، ڏهين، پندرهين، ويهين الائي ڪيتريون شنوائيون ڏياريون اٿمانس. هاڻ مون کي ٻڌاء ته مسئلو حل ڪيئن ڪيان پر اهو لک رپيا يار هاڻي ته ٻڌرائيندو. ها؟ پورو لک رپيا؟ ها لک لک. ايندو ڪڏهن؟ اڄ اڄ هاڻي ايندو هاڻي هاڻي. هاڻي؟ ها ها. السلام عليڪم خدا حافظ تون ڪير آهين مان هلان ٿو گهر لک رپيا. چل يار ڇا هي ڇا اري اري تون منهنجو نوڪر آهين سڄي زندگي منهنجو مال کاڌو اٿئي اڄ مون سان نباهه ڪر ڪا مون کي صلاح ڏي. ڪهڙو نباهه ڪئي ٻن مهينن کان نباهه به ٿو ڪرين پگهار به ڪونه ٿو ڏين سڃا. نه پگهار ڊبل ڪري ڏيندومانء، مون سان رڳو اهو نڀاء ڪر، مون کي اهڙا ترڪيب ٻڌاء اهڙي ڪا، جنهن سان اهو لک رپيا مون کي معاف ڪري ڀڄي وڃي. معاف ڪري ڀڄي وڃي؟ ها. يار سوچڻو پوندو ان مسئلي تي ته توکي لک رپيا هيڏو سارو، لک رپيا هيڏو سارو معاف ڪرڻ ته وڏي ڏکي ڳالهه آهي. لک وڏو آهي سائين. اهو معاف به ڪرائڻو آهي، اهو ڏئي به ڪونه سگهندين، ته پوء مون کي ڪهڙو فائدو پوندو؟ بابا توکي وڏو فائدو آهي، تون مون کي لک رپيا مون کي تون معاف ڪراء. ها. مان توکي لک تي 10,000 رپيا انعام ڏيندس. لک تي 10,000؟ پڪ؟ ها پڪ. ها ته پوء بس سوچي ٿا وٺون. هيڏو سارو لک رپيا. ها اچي وئي. ها اچي وئي. ڪير اچي وئي؟ اڙي ترڪيب اچي وئي. ها ترڪيب اچي وئي. ها ڪهڙي ٻڌاء. ڪن وٽ ڪر. بس ها نه. بس جيئن اچي بس تون ڪم کي شروع ڪجانء. اڌ ڪم کي تون کڻندين اڌ مان کڻندس. ٺيڪ آ ٺيڪ آ. ها بس رڳو اچڻ ڏيس ته ائين هيئن ائين هونء ٿا ڪيونس. هي ڇا ٿو ڪرين؟ ها صحيح آ. هاڻي سائين اهو لک رپيا وارو اچي ڀلا ڪري مڃي ڳالهه مڃڻ جي آهي ته. لالو ڪاڏي ويو؟ لالو؟ ها. لالو؟ ها بابا لالو. ڪهڙو ڪم آ لالو ۾ تنهنجو؟ لالو مون کان لک رپيا وٺي آيو آ ۽ مون کي چيائين ته مان توکي اڄ ڏيندس. تون آهين لا اهو لک رپيا وارو؟ ها ڇو ڪونه ٿو نظر اچي ڇا؟ لک ۾ ٻوڙيون گهڻيون هونديون آهن خبر اٿئي؟ ٻوڙيون اچن نه اچن ڏوڪڙ ڏنا اٿم پنهنجا ڳالهائڻ نه کڻو ڪٿي آ؟ هل ٺيڪ آ پر يار لالو سان وڏو مسئلو آ. ها مسئلو خير ته آهي نه. لالو لالو ناهي رهيو. لالو لالو ناهي ڇو ڇا ٿيو اٿس؟ لالو جيڪو آهي نه لالو. ها. اهو معنيٰ بس لالو ناهي رهيو سمجهه. چيو هيچا لالو ناهي رهيو پئسا ڏئي ڪٿي آهي ٻڌايو. بابا لالو ٻلو ٿي ويو آ ٻلو. ها ٻلو انسان مان ٻلو. ها. بيوقوف نه ڪر بابا مون کي پئسا وٺڻا آهن. ٻڌاء ڪٿي آ؟ اعتبار نه ٿو ڪرين نه. ها. اعتبار نه ٿو ڪرين نه. اعتبار آهي پر پڪڙ ٿي ٿئي پڪڙ ٿي ٿئي. ابا هاڻي هيڏي ڏس هي ويٺو آ نه. ها. ها نه هاڻي پڪ ڪريس ته ٻلو ٿيو آ يا ڪونه ٿيو آ. هي ٻلو آ؟ نه لالو آ نه تنهنجي لاء ته لالو آ نه اسان لاء ٻلو آ. پڪائي ڇڏيو مون کي ٻڌاء لالو ڪٿي آ؟ اهو آ نه چئيس. لالو ٻلو ٿي ويو آ؟ ها. نه بابا چريو هي سمجهه ئي ڪونه ٿي ڳالهه اچي لالو ٻلو ڪيئن ٿيندو؟ ڪتو ڇتو کي چڪ هڻ مان سمجهه ۾ ڳالهه اچي ٿي. اعتبار نه ٿو اچي نه؟ ها. جو هي لالو ويٺو آ تنهنجا گهڻا اٿس؟ لک. لک نه ها وٺيس وٺيس ها وڃ. لالو منهنجا پئسا ڏي نه. نه نه نه. ٺر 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 ٺر. بابا مسئلو هي آ جو رات هن جي ماني پئي هي آيو دير سان ماني کائي ويو ٻلو ٺيڪ آ اها جيڪا اوڀر هئي هن اچي کاڌي هاڻي هي ٻلو ٿي ويو آ صبح کان وٺي ست اٺ مهمان کائي ويو آ چار پنج ڪراڙيون به رڙڪي ويو آ. نه بابا مون کي پئسا ڪير ڏيندو پوء؟ پئسا اهو ئي ڏيندي پر هاڻي بي وس آ نه منهنجي وس ۾ آ نه هن جي وس ۾ آ. يار مون به ته ڪٿان ورتا آهن پئسا هن کي ڏنا مان. خوش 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 چپ چپ ها ها ميون ميون ڏٺي. ڪيئن ملندا؟ ڳالهه ٻڌ ڀلا هيئن ڪر ڪجهه پئسا تون لهه، ڪجهه هن کي مٿي ٿا چاڙهيون، توکي مان پئسا وٺي ٿو ڏيان. چيو هي ڇا؟ پئسن کي ٽائيم ٿي ويو آهي گهڻو، مون کي پنهنجا پئسا پورا کپن. پورا کپن؟ ها. معنيٰ ڇڏيندين ڪونه؟ نه نه. پوء ويٺو اٿئي وٺيس، هل تون ڄاڻ. لالو، اها اداڪاري ڇڏ، مون کي پنهنجا پئسا ڏي. هش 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 هش، ورتئيس؟ مون ڪجهه پئسا ڇڏيا. ها؟ ڇڏيا ڪجهه ڇڏيا. گهڻا گهڻا؟ بس 20 کن مون ڇڏيا. واهه جوان، اوڃي 20. هاڻي مان ڳالهايان. ها ڳالهاء. لالو لک مان 20 ڇڏيا اٿس. ڀلا چئي ٿو هاڻي 80 ڏيو. غريب کي ڏي 80 ته وڃي. ٻلا پڄا ڏيندا آهن. ابا ڳالهه ٻڌ. مطلب هاڻي هيئن ڪر 20 ٻيا هو تو ڇڏيا 20 منهنجي ڪري ڇڏيس. تنهنجي ڪري ڇڏيا؟ ها. نه ابا نه. ها؟ پئسا پيا پورا کڻ مونکي 80 کپي 80 کپي. 80 کپي؟ ها ها. هل پوء وٺيس 80. ڇڏيس اهو نه. لالو هاڻي ڀلا 80 ته ڏي نه. ملي 80. تون ڪجهه چئي مون ڇڏيا. 60. نه نه. 60. ها 60 صحيح آهي. 60 صحيح آهي؟ اهي ملي پون. 40 ڇڏي ڊائريڪٽ 60 ڏيس ڀلا. هي ڇا آهي؟ 60 به نه. ٻڌ. ها. 40. يار هاڻي ڇڏ بابا مان گهڻا ڇڏيا آهن يار. ڀرو هي ڪٿان کان ٻوٽي پٽي ويندي نقصان ٿيندي سمجهه ڳالهه کي. ڀلا کل ۾ پر 40 ئي صحيح. 40 نه؟ ها. 40. 40 اوڪي موڪليانس. ڳالهه ٻڌ. هي چيني ٻلو آهي ڇا؟ هاڻي مان گهٽ ڪونه ڪندس پر 40 وڌيڪ نه. 40. ها مان پاڻ سان ڳالهايان. 40 وٺي وٺ. لالو هاڻي 40 ته نه. خوش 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 ڳالهه ٻڌ. 20. ها؟ 20. منهنجي خيال ۾ هن جو موڊ ويهن جو ڪونه اٿئي. چئي ته ڪرايو ڀاڙو وٺي آئين. نه 20. ها؟ 20 ٻاهو ته ڀلا 20. ڏيڻا آهن مون کي 20. هاڻي ته صفا لهي آيو آ. لک مان ويهن تي پڳو آ. 20 20. ها ها. ها ها. ڏئي ته ڏئي ته. ڪرايو ڀاڙو وٺي آئين. ڪرايو ڀاڙو رڪشي جو. رڪشي جو. ڪرايو. ڪرايو ته ڏيس ڀلا ظالم. ها. ڀڄي ويو ڀڄي ويو مون واري ترڪيب ڪم ڪيو. هاڻي ڳالهه ٻڌ جلد ڪر. جيڪي آهن سو مون کي گهڻا چيا هئي 10,000 ڏي. مشورو ڏنو مانء تو چيو 10,000 ڪرسي ڀڄي ويندو 10,000 ڏيندو سانء جلد ڪر اهي 10,000 ڏي. اڙي اهو ويو هليو مان آهيان مان تنهنجو ملازم. ها تو چيو نه ته لک وارو ڀڄي وڃي ڪرسي ته توکي 10,000 ڏيندس اهي 10,000 ڏي. ها. اڙي خدا جي سگهي مان توکي سمجهايو آهي تون وري مون کي ميائون. بابا 10,000 مون کي ڏيڻا اٿئي هن مهل ڇڏ ٻلي وارو پوء اهو. تون ٻلو آهين نه پٽ مان ڪتو آهيان ڏي مون هاڻي. اڙي ٻلا ڪتن کان ڊڄندا آهن.